السلام علیکم دوستو، بولتا کشمیر نے نال میں ہاں عدنان الطاف اور ایک نویں ویڈیو نے نال حاضر ہویا ہاں۔ اج نی جیڑی ویڈیو ہے، اے انتہائی انوکھا واقعہ سیری بازار نے اندر پیش آیا۔ سیری بازار نا ایک تاجر بھائی، جس نی ڈیڈ باڈی ہے جیڑی او دکان نے اندروں ملی ہے۔ تے باقی تساں کی اتھا دے مناظر دسنے آں، کیا کچھ واقعہ پیش آیا، جو کچھ بھی ہویا، چلو تساں نال ساری ڈیٹیل شیئر کرساں۔ تے تساں نال پوری ویڈیو شیئر کرساں، ویڈیو نال جڑے رہو۔ تے انشاءاللہ جیڑی بھی کوئی معلومات ہوئی، جو بھی اپڈیٹ ہوئی، تساں نال شیئر کرساں کہ واقعہ کس طرح پیش آیا، یہ خودکشی ہے یا کوئی ماریا گیا، لیکن باہروں اس کی تالے لگے ہوئے سن اور تالے انہاں نے پائے۔ کافی دناں تو بعد ادھر دکان آلی سائیڈ پر آئے۔ سننے وچ اے آیا، جیڑے انہاں نے لواحقین سن، او اے گل آخنے پے کہ اے لڑکا جیڑا آ، 8، 10 دن تو اتھوں غائب ہے۔ تے جو کچھ بھی ہویا، انشاءاللہ تساں نال ساری مکمل ویڈیو شیئر کرساں۔ تساں ویڈیو نال جڑے رہو، سٹیپ بائی سٹیپ تساں شیئر کرنا۔ جی بالکل دوستو، اتھے اساں سیری بازار وچ موجود ہاں اور اتھے ایک حادثہ ہویا۔ اے موبائل شاپ تساں کی سامنے نظر آئی رہی ہے۔ اتھے جیڑا اس شاپ نا اونر سی، جس نی یہ دکان سی، اس نی لاش اندروں ملی ہے اور باہروں تالے لگے ہوئے سن۔ تے ہن اس حقیقت نا پتہ چلسی کہ اس نا کیا واقعہ پیش آیا ہے۔ تے لواحقین نا آخنا ہے کہ تقریباً 8، 10 دن تو جیڑا نا، اے بندہ غائب سی۔ تے ہن اندر جیڑا نا ایریا ہے، پولیس وغیرہ آئی ہے، انتظامیہ آئی ہوئی ہے، او چیک کرنے پے، تے پھر جیڑی بھی کوئی خبر ہوئی، انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ خودکشی ہوئی ہے یا قتل ہویا، جو کچھ بھی ہویا، او تساں نے نال انشاءاللہ شیئر کری چھوڑساں۔ وقتی انویسٹیگیشن جاری ہے، انتظامیہ بھی اندر موجود ہے، پولیس۔ تے باقی تساں تکی سکنے ہو، اگے پچھے بے شمار بندے کٹھے ہوئے ہوئے۔ اس سائیڈ پر بھی چیک کری کہ بازار مکمل طور پر جام ہویا ہے اس ٹائم۔ تقریباً ادھا گھنٹہ ہوئی گیا، ادھا پونا گھنٹہ اس واقعے کی۔ تے انتظامیہ بھی آئی گئی سی موقع پر ہی، مطلب جسلے انہیں فون شون کیتا۔ ہن اندر جیڑا ہے نا، انویسٹیگیشن ہوئی رہی ہے۔ ہن اس نا پتہ چلسی کہ اے جیڑا ہے قتل کیتا گیا ہے یا خودکشی ہے، لیکن آخنے کہ باہروں تالے لگے ہوئے۔ ظاہری گل ہے، اگر باہروں تالے لگے ہوئے تے پھر کچھ اور ہی ہوئی سکنا ہے اس نا۔ چلو، مزید جلد خبر آئی جاسی کہ ڈیڈ باڈی ہے جیڑی، او تازی ہے یا کچھ دن پہلے نی ہے، جو بھی ہویا، کیونکہ جیڑے انہاں نے ورثاء ہن، انہاں نا آخنا ہے کہ تقریباً 8، 10 دن تو جیڑا نا، گھر نہیں گئے۔ ہاں۔ تے انہاں نے بھائی آئے سن تے انہاں تالے شالے تروڑی تے اندر چیک کیتا تے اندر انہاں کی لاش لبھی ہے۔ تے انہاں پھر بازار انعام صاحب نال انہاں گل بات کیتی ہے۔ پھر انعام صاحب جیڑا پولیس نال رابطہ کیتا ہے تے تحقیق ہن جاری ہے۔ باقی مزید جو کچھ بھی ہویا تساں نال شیئر کرساں، خودکشی ہے یا قتل کیتا گیا، جو بھی ہویا۔ بازار نے صدر اور جنرل سیکرٹری صاحب بھی اندر موجود ہیں۔ انویسٹیگیشن ہوئی رہی ہے، اس تو بعد جو کچھ بھی ہویا، اساں انہاں نال گل بات کرساں اور انشاءاللہ تساں نال ساری معلومات شیئر کرساں کہ اے واقعہ کیا پیش آیا اور جیڑی ڈیڈ باڈی ہے، او تازی ہے یا جو کچھ بھی۔ اسی ظاہر ہے اندر موجود ہیں، او انویسٹیگیشن کرنے پے، پتہ چلی جاسی کہ جیڑی باڈی ہے، او ایک دو دن نی ہے یا اس تو پہلے نی ہے۔ جو بھی ہویا، چلو، تساں نال شیئر کرنے آں۔ اے چارپائی وغیرہ ہی نہیں ہوندی ہے نا۔ چارپائی وغیرہ آئی گئی ہے تے بازار وچ رش بہت زیادہ پیا۔ جی بالکل، ایمبولینس آئی گئی ہے اور اس تو بعد ہن اساں اس کی باڈی کی کھوریٹہ پوسٹ مارٹم واسطے ریفر کرساں۔ مزید اتھا اندر تے انہاں چیک کیتا ہے، باقی پوسٹ مارٹم وچ ہی پتہ چلسی۔ ہاں، تے باقی تساں نال جیڑی وی کوئی ہوئی اپڈیٹ، او تساں کی انشاءاللہ دئی چھوڑساں۔ جی ہاں۔ باقی جو کچھ وی اپڈیٹ ہوئی ہے، سب تساں نال شیئر کرنے آں۔ باڈی کی جیڑا دکان اندروں کڈن لگے تے پھر اگے کھریٹا کھڑسن۔ بالکل باڈی باہر آنی رہے۔ جوڑی اوڑو یار۔ جوڑی اوڑو یار۔ باقی باڈی ہے جیڑی ایمبولینس وچ رکھی چھوڑی نے، ہن اگے کھریٹا کھڑسن، پھر جو وی اپڈیٹ ہوئی اس نال اساں مزید شیئر کری چھوڑساں۔ ہاں جی، بالکل دوستو، اساں اس دکان نے باہر موجود ہاں اور تحقیق ہوئی رہی ہے، تے جو کچھ بھی ہویا تساں نال اس بارے بھی شیئر کرساں۔